سچو کي نه ڇڏيندس، پئسو آئون وٺيندس. وو سجنا سجنا هوئي، اڄ آئون پنهنجو پئسو وٺندس. وو سجنا سجنا هوئي، سچنو گهر آهي؟ سچنو گهر ڪونهي، سچنو ٻني تي ويو آهي. ٻني ڪٿي آهي سچني جي؟ هوڏانهن آهي ٻني، وڃ. سچني کي مان نه ڇڏيندس، پنهنجو پئسو وٺي وٺندس. ڪڻڪ تون مون کي مزو ڪونه ٿي ڏي. پاڻي ٿورو گهٽ هو. سچنو يار اڄ مون کي پريشان پيو لڳي، صفا راڪيٽ ٿي اچي پيو. ويچاري کي ڪنهن ڪردي تنگ ڪيو هوندو. بسم الله خير تيار خوش آهيو تيار صفا تيار دعا دعا تيار ويهو يار توهان وٽ به آياسي. ڏي خبر چا سچو اڄ پريشان پيو لڳين، ڪهڙي پريشانيون آهن؟ بس يار دنيا جون پريشانيون ڪيئي آهن. اڄ مڙئي نڪتس پٺاڻ ڪو آهي تنگ ٿو ڪري، ڪپڙو کنيو آهي ان کان مون، پئسا آهن ڪونه، هاڻي پيو لڪندو پيو ڦران. سڄي ڳوٺ ۾ پيو ڀلي چڪر هڻي. سچو جي ڪپڙو ورتو ته هن جا پئسا ڏي نه. پئسا ٿو ڏيان، سڄي ڳوٺ ۾ مون کي خوار ڪري ڇڏيو اٿس، گهٽي گهٽي تي منهنجو نالو پيو هلي. آئون هن کي پئسا ڏيندس پٺاڻ کي. رپيو ڪونه ڏيندس هاڻ آئون. پر چاچي اچي ئي پيو تون وارو. ڪير؟ پٺاڻ. اڙي. اچي ئي پيو يار تو وارو. يار مون کي لڪايو مهرباني لڪايو. اسان ويٺا آهيون مون کي لڪايو. يار يار ڳالهه ٻڌو يار مهرباني ڪيو هڪڙي پاڻ ٽل ٿا ٺاهيون پٺاڻ کي چئجو چي ٽي ڏينهن ٿيا آهن هي همراهه گذاري ويو آهي ٺيڪ آهي ۽ ان کي چئجو هي ان جي آتما اسان سان گڏ ويٺي آهي ٺيڪ آهي اهو مڙئي ڪوڙ سوڙ هڻجو يار منهنجا دوست آهيو تان يار بيهه. السلام عليڪم يار سچ نه تون هتي ويٺو مون توکي ڳوٺ ۾ سڄي ڳوٺ ۾ ڳوليو يار پئسا ڏي مونکي يار سچ نه پئسو ڏي مونکي ڇو پيو بلي وانگر ڏسين. لالا نڀاڳا ڪنهن سان پيو ڳالهائين؟ سچ نه سان پيو ڪنهن سان؟ اڙي هن کي ته ٽي ڏينهن ٿيا آهن گذاري ويو آ. هي ڪهڙي مذاق آ؟ لالا هي معنيٰ ٽي ڏينهن ٿي ويا گذاري ويو آ، هن جي آتما ويٺي آ هتي. يار توهان ته چئو گذاري ويو، هي ته توهان سان گڏ ويٺو آ. لالا هي هن جي آتما اٿئي. يار مذاق نه ڪر. آئون آتما باتما کان ڪونه ٿو ڊڄان، مون کي ٻئي سچ نه پنهنجو پئسو ڏي. پئسو ڏي مون کي پئسو ڏي. اڙي نڀاڳا آتما اٿئي. پئسو ڏي مون کي سچنو پئسو ڏي. لالا آتما کي گهڻو تنگ نه ڪر. چڙي پئي ته توکي ڪير فقير ڪونه ڇڏرائيندو. لالا گهڻو تنگ نه ڪر چڙي پوندي چڙي پوندي. ڏي مون کي. اچ پاڻ اٿي هلون. سچنو پئسو ڏي مون کي مان مون کي پرديس وڃڻو آ. اڙي بابا ري. اڙي ڇوڪرن جو ڳالهه سچو.